واہگ منی جندے نئیں۔ نبشتہ کار عمر مراد۔ انچو کہ ما وتی چاگرد ءَ چماں چست بکنیں ءُ بچاریں، مارا کسانیں گونڈوے گندگ ءَ کئیت کہ آئی شپتگیں انارکانی سرا ارساں سورگ بستگ ءُ ارس ءُ لمپ انت۔ گورے چہ شیکگ آئی ءِ دپ ءُ دیماں چو تیر ءَ سمبان انت۔ آ مکتب ءَ وانگ ءَ روگ ءَ انت۔ دمانے چک ءَ ترینیت ءُ آئی ءِ لوگ ءِ پشت ءِ کوہ ءِ سرا زورگریں دژمن ءِ سنگر انت۔ ہما لشکر کہ ہمے گونڈو ءِ پت ءِ ٹپ ءُ ٹوریں میتے دور داتگ۔ ہمے لشکر کہ آئی ءِ ناکو ءَ آوار جتگ ءُ انگت بیگواہ انت۔ ہمے لشکر کہ روچے باریں چنت بر آیانی لوگ ءَ دور کنت ءُ آئی ءِ ماس ءَ زاہ ءُ بد کنت۔ گوں کنداکاں چوپیت ءُ ژند کنت۔ بلے آ چہ ترس ءَ ہشک بیت ءُ ہچ گوشت نہ کنت۔ ہمے گونڈو پدا ہما وانگجاہ ءَ روگ ءَ انت کہ ہمے لشکر ءِ بنجل انت۔ نوں ما چے گوشیں کہ اے گونڈو چے جیڑی، چے ماری ءُ چے وانی؟ جی، آیاں چہ چاگرد ءِ ہمے گونڈواں لہتیں انچیں ہم در کیت کہ آ زندمان ءِ آس ءُ آپاں گوزان کنت۔ پہ انسانی راجدپتر ءُ زندمان ءَ انچیں بدلی کاریت کہ کرناں شموشگ نہ بیت۔ پمشکا مردم گوشنت، چشیں سرانی کنڈ تاں کرناں پر کنگ نہ بنت۔ ہر وڑیں ازمکارے، شاعرے، فلسفی یا سیاسی رہشونے بہ بیت، آئی ءَ پہ زندمان ءُ گیدی ءِ بدل کنگ ءِ واستا یا ہما ازم ءُ پن ءَ را زندگ دارگ ءِ ہاترا وتی ذات کشگ کپیت۔ انچو ما ادا بلوچ رہشون ءُ راہدربر شہید چیئرمین غلام محمد ءِ باروا گپ جنیں۔ بلوچ راج ءَ پہ وتی ماتیں سرڈگار ءِ رکینگ ءَ ہمک دور ءَ جنگے کتگ، بزگ بوتگ، گژنگ بوتگ، بلے زورگریں راج ءَ پہ وتی زمین ءِ گلام دارگ ءَ نہ اشتگ۔ ہمل بہ بیت، بلوچان بہ بیت، عبدالکریم بہ بیت، نواب نوروز خان یا واجہ خیر بخش مری بہ بیت، اے کلانی مقصد مراد ہمے زمین ءُ زمین ءِ سرا نندوکانی باندات ءِ وشحالی بوتگ۔ ہر کسا پہ لس مخلوق ءِ تب ءُ مارشتانی آزات ءُ آسودگی ءِ ہاترا وتی عہد ءِ ضلورتانی وڑ ءُ پیم وتی زانت ءُ زور ءِ کساس ءَ جہد کتگ۔ شہید واجہ غلام محمد بلوچ ہما رہشون ات کہ آئی ءَ بلوچ راج ءَ را یک نوکیں راہ ءُ رہبندے اڈ کت ءُ دات۔ شہید چیئرمین واجہ غلام محمد بلوچ یک شاعرے ات، رہشونے ات۔ آئی ءِ زانت ءُ پکر، سوچ، عمل کل ہمے زمین ءُ زمین ءِ سر ءِ زندگی کنوکانی ہاترا ات۔ واجہ وتی سیاست ءِ آجوئی لوٹوکیں گل بی این ایم، بلوچ نیشنل موومنٹ ءِ تہا کتگ ات کہ آ وہداں کہ آیاں اے سیاست بندات کت، آیانی ہمراہ باز اتاں۔ پدا لہتیناں مادنیں کشک یلہ دات، زورگر ءِ ہمراہ ءُ پلہ مرز جوڑ بوتاں۔ واجہ ایماندار ءُ رژنا پکریں ہمسپر رہشون پدا احمد شہید کنگ بوت ءُ پدا احمد ءِ شہیدی پہ بلوچ راج ءُ زمین ءَ یک بلاہیں تاوانے بوت۔ اے وہداں شہید واجہ غلام محمد ءَ ہچ آرام نیست ات۔ آ گندگ ءَ ات ءُ مارگ ءَ ات کہ گل ءِ سنگت بلوچ ءِ دژمنانی کار ءَ دیم ءَ برگ ءَ اتاں۔ آئی ءَ باز جہد کت، شپ ءُ روچ کار کت، کارکن ءُ ورکر سرپد کنان کتنتی، بلے بازیں بلوچ ورنائے زورگر ءِ ٹولی ءِ روباہی رپکاں رہت کپت ءُ شت۔ نوں واجہ ءَ زانت کہ اے ٹولی پہک گمراہ بوتگ ءُ دژمن ءِ کار ءَ ارزان کنت۔ شہید چیئرمین ءَ گوں لہتیں سنگتانی ہمراہی ءَ وتی راستیں ءُ حقیں راہ یل نہ دات۔ گوں واجہ ءَ شہید لالا منیر، شہید رسول بخش ءُ دگہ باز سنگت گون اتاں۔ شہید ءَ وتی گل بی این ایم پدا نوک گوں آشوبی رہبند ءَ اڈ دات ءُ بلوچستان ءِ ہلک ہلک، شہر شہر ءَ گشتنت ءُ مخلوق سرپدی دات۔ گل ءِ بنزہ ءُ ہنکین ءُ دمگ اڈ داتنت۔ آ پہ بلوچ ءِ آجوئی ءِ جنز ءَ شپ روچ کار ءَ اتنت۔ تاں کراچی ءَ ہم واجہ ءَ جلسہ کت ءُ لیاری ءِ بلوچانی لوگ لوگ ءَ شتنت۔ آیاں راجدوستی ءُ چہ گلامی ءَ آجو بوگ ءِ درس دات۔ گوں ہمک شاعر، ادیب، وکیل، ڈاکٹر، استاد، پوریاتگر، دریاورد، دہکان، ہر تک ءُ پہنات ءِ مردماناں سرپد کت ءُ آشوبی جوڑ کت۔ ماں بلوچستان ءَ آجوئی پکر چو ہار ءَ ملان۔ شہید چیئرمین غلام محمد ءَ بلوچ نیشنل موومنٹ ماں بلوچ مخلوق ءِ رگ ءُ بنداں ہوار گپت۔ دژمن ءَ واجہ گوں سنگتاں آوار جت ءُ بیگواہ کت۔ دراجیں مدتے ءَ پد یل دات، بلے شہید ءُ آئی ءِ سنگتانی کول ءُ کار ہما پیسریگ اتاں۔ آیانی جہد ءِ تہا تیزی اتک، بلے پشت کنزگ نیست ات۔ پاکستانی پوج، I S I ءُ آئی ءِ کاسگ چٹاں زانت کہ نوں ایشاں اے آشوبی جنز بلوچ مخلوق ءِ رگ ءُ بنداں چو ہون ءَ ہوار کت۔ نوں ایشی ءِ در کنگ باز گران انت۔ گڑا آیاں واجہ ءُ آئی ءِ ہمراہ شہید لالا منیر، شہید شیر محمد آوار جت۔ وتی چیریں زندانانی تہا ہر وڑیں آزار داتنت ءُ گڈسر ءَ آیانی ٹپ ءُ ٹوریں جون 9 اپریل 2009 ءَ ماں مرگاپ ءَ دور دات۔ اے بلوچ رہشونانی شہیدی ءَ ہر جاہ آس روک۔ بلوچ مخلوق ءَ ہر شہر ءُ میتگ ءَ زہرشانی ءُ پرشت ءُ پروش کت ءُ سرکاری کارگس ءُ بینک مان داشتنت۔ ہما روچ ءَ پاکستان ءِ بیرک چہ بلوچستان ءَ یکبرے پہک گار ءُ بیگواہ بوت۔ شہید چیئرمین غلام محمد بلوچ ءَ بی این ایم ءِ بنزہ ءُ ہنکین انچو مہر ءُ مہکم جوڑ کتگ اتاں کہ چرائی ءِ شہیدی ءَ پد آئی ءِ گل ءِ سنگت وتی آشوبی جنز ءَ ہما وڑ دیما بران اتاں۔ شہید چیئرمین غلام محمد ءَ جوانیں آشوبی پکری سنگت ءُ کارکن جوڑ کتگ ات۔ شہید ڈاکٹر منان، شہید استاد علی جان، شہید عبدالصمد تگرانی، شہید رسول بخش بلوچ ءُ دگہ بازیں سنگت شہید بوتگ اتاں۔ بلے بی این ایم روچ پہ روچ وتی آشوبی جنز ءَ دیما بران ات۔ بی این ایم ءِ انوگیں چیئرمین بلوچ رہشون واجہ خلیل بلوچ گوں شپ ءُ روچ ءِ جہد ءَ گوں ایماندار ءُ پکری سنگتاں بلوچ مخلوق ءِ رہشونی ءَ کنان انت۔ امیت انت بلوچ ءِ اے گل تاں بلوچستان ءِ آجوئی ءُ آجوئی ءَ پد گوں جوانتریں رنگ ءُ دروشماں برجاہ بیت۔